Sobhodero شهر جي I R C Sojhro model school, Latif colony, Sahita Mohalla, Soomra Mohalla, Channa Mohalla, Eidgah road, main Shahi Bazaar road سميت ۽ ٻيا محلا گندگي جي ور چڙهي ويا آهن. شهر جي نالين جو گندو پاڻي روڊن، رستن، محلن، گهٽين ۾ بيٺل، تعلقي انتظاميا غائب. شهر ۾ هر طرف بدبوء ڦهليل، سوجهرو ماڊل اسڪول جي شاگردن ۽ رهواسين ٻڌايو آهي ته ٽائون ڪميٽي سوڀوديرو جو administrator Qazi Sardar Ahmed, town officer Sajid جي لاپرواهي سبب شهر گندگي جي ور چڙهي ويو آهي. يارهين گريڊ جي ڪلارڪ ساجد کي ٽائون آفيسر سوڀوديرو مقرر ڪيو ويو آهي ۽ اي سي قاضي سردار احمد جيڪو ايڊمنسٽريٽر آهي پنهنجين آفيسن ۾ ڪونه ٿا ويهن. صفائي عملو ويزا تي ويل آهي، گهر ويٺي پگهارون کڻن پيا. ٽائون ڪميٽي جي لکين روپين جو بجيٽ ڪرپشن جي ور چڙهيل آهي، شهري گندگي ۾ زندگي گذارڻ تي مجبور آهن. رهواسين وزيراعليٰ Sindh, commissioner Sukkur, D C Khairpur ۽ local government جي بالا اختيارين کان مطالبو ڪيو آهي ته نوٽيس وٺي صفائي ڪرائي وڃي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.